اور اسہ ہندنو ڈکٹیٹر اس، اسہ ہندنو آمر اس the one unit ءِ لاگو کرے، ہرانا پن ایوب خان ئس، اور او وخت ئنا مارشل لا انتہائی ظالمانہ و مارشل لا ئس۔ تو کل آن بھلا کمال نا ہیت دادے کہ دا میر صاحب نا ڈپلومیسی ئس اور اونا ہمو قداور انگا شخصیت ئسکہ کہ او ون یونٹ آنبار انگا دا بلا آن محکوم قوم آتے نجات تس۔ اینو بلوچستان ٹی کم و بیش 1999 آن اینو اسکان 4-5 ہزار بندغ کرے دا پنچمیکو آپریشن ٹی لاپتہ ءُ یا شہید مسنو یا مسخ شدہ لاش آک تا تمانو۔ اوکان باوجود نن ریکوڈک ءِ بچفنگ کتنو۔ اوکان باوجود نن گوادر ءِ بچفنگ کتنن۔ اوکان باوجود بلوچ سیندک ءِ بچفنگ کتنے۔ لیکن میر غوث بخش بزنجو تینا حکمت، منطق اور قداور شخصیت نا بدولت دا صوبہ ءِ بچفے۔ نہ صرف دا قومی وحدت ءِ بلکہ سندھ اور پشتون نا قومی وحدت ءِ بچفے۔ اونا قد کاٹ بھاز بھلن ئس اور دا ملک ئنا زیہا ہم اونا دا احسان ءِ کہ 73 نا آئین نا اصل موجد او میر غوث بخش بزنجو ءِ۔ اور داڑے دا کہ پارلیمانی نظام ءِ، دانا میکنزم ءِ ترتیب تروک آتے ٹی ہم میر غوث بخش بزنجو شامل ءِ کہ سینیٹ نا ہیئت امر مریک، قومی اسمبلی نا ہیئت امر مریک، گو کہ داڑے شروع دے آن پنجاب نا بالادستی بدترین ءُ شکل اسے اٹ مسنے، لیکن اوکان باوجود دا کل گڑاتے کننگ اسہ متفقہ ءُ آئین اس پاکستان ءِ تننگ ٹی ہم ہرا کہ بھلا دو ءِ او میر غوث بخش بزنجو نا ءِ۔ اور میر غوث بخش بزنجو تینا پورا زندگی ٹی ہچ وخت بلوچ ءِ تقسیم کننگ نا حق ٹی متنے۔ دا اسہ بھاز بھلو حقیقت اسے۔ بھاز بھلو مدت اس بی ایس او میر غوث بخش بزنجو نا خلاف مسنے، لیکن میر صاحب ہچ وخت دا کوشش کتو کہ ای بی ایس او ءِ تقسیم کیو یا بی ایس او ٹی تین کہ دڑاس جوڑ کیو یا بی ایس او ءِ پرغو۔ دا کاریم ءِ تینا زندگی ٹی میر صاحب ہچ وخت کتو، بلکہ تینا زندگی ٹی میر صاحب اسٹوڈنٹ ونگ ہم جوڑ کتو کہ نوا بی ایس او متاثر مرے۔ او داخو بھلو بندغ اس ئس۔ دا بلوچ نا بدبختی ءِ، داڑے اخس کہ اختلافات مسنو بلوچستان ٹی، اخس کہ تقسیم کاری مسنے، اخس کہ اختلافات مسنو، اوتیٹی صرف اسہ اختلافات اس نن سمجھنہ بحیثیت سیاسی کارکن کہ میر غوث بخش بزنجو اور نواب خیر بخش مری نا نیام ٹی اسہ نظریاتی ءُ اختلاف اس مسنے۔ اوکان علاوہ اخس کہ تقسیم کاری، اخس کہ اختلاف مسنو، او صرف اور صرف لیڈرشپ نا زیہا مسنو، قیادت نا زیہا مسنو، مفادات نا زیہا مسنو، سطحی مفادات آتا زیہا مسنو، سوائے اسہ تقسیم اس کہ نواب خیر بخش مری اور میر غوث بخش بزنجو نا نیام ٹی کہ مسنے، او اسہ نظریاتی ءُ اختلاف اس مسنے۔ او اسکول آف تھاٹس آک جتا مسنے۔ میر غوث بخش بزنجو نا سوچ و فکر دا مسنے کہ the federation نا تیاٹی نن تینا حقوق نا، تینا حیثیت ءِ برقرار تخنگ نا، تینا ساحل وسائل نا تحفظ نا کوشش ءِ کین۔ اوٹی اونا جند ئنا منطق انت اس کہ مسنے، اوٹی بنیادی وجہ دادے کہ نن اسہ انتہائی بدترین و قبائلی و سماج اسے نا تہاٹی ان۔ اور دا ملک دا خطہ نا تہاٹی، دا خطہ نا تہاٹی کہ اسہ کنڈان ایران ءِ، اسہ کنڈان افغانستان ءِ، دافتا نیام ٹی پاکستان اسہ شیلٹر اسے نا شکل ءِ شاید ننے تننگ چاہے۔ نہ تو ننا وجود دا ارٹ نا نیام ٹی ننا وجود گم مریک، دا فرسودہ بدترین قبائلی سماج نا وجہ غان بلوچستان داڑے اگر اینو ہم داڑے تقسیم اس مریک تو بلوچستان نا حالت افغانستان آن بدتر مریک۔ ہر سردار، ہر نواب اسہ ٹکر اسے نا زی آ سلیک اور داڑے ہنداخو بھلو خانہ جنگی اس مریک، ہنداخو بھلو خانہ جنگی اس مریک۔ انتئے ننا سماج داسکان ہمو سطح غا افک کہ نن دا کل گڑاتے تحفظ تننگ چان۔ دا اونا نقطہ نظر مسنے۔ اور نواب مری نا نقطہ نظر دا مسنے کہ دا ملک ئنا تہاٹی رہینگسا نن تینا ساحل و وسائل نا تحفظ ءِ کننگ کپنہ۔ تو نن دا ملک آن الگ مرین، جدا مرین۔ دا اسہ نظریاتی ءُ جنگ اس مسنے، اوکان علاوہ ہچو جنگ اس بلوچستان ٹی کرے نظریاتی و فکری ءُ متنے۔ سطحی مفادات آتا زیہا مسنے، لیڈرشپ نا زیہا مسنے۔ اینو نا دے ئنا مناسبت اٹ میر صاحب نا، میر حاصل خان بزنجو نا ذکر بھاز لازمی ءِ کہ او تینا لیگیسی ءِ بدل کتو۔ 1996 ٹی بی این پی کہ پنا تو بزنجو فیملی آئسولیشن آ ہنا۔ میر صاحب کنا جند ءِ میر حاصل خان پائک کہ نواز شریف ننے اوپن آپشن تس، کنے، بیزن ءِ، طاہر ءِ کہ نم کنتو ببو، نم انت اس خواہرے بلوچستان ٹی، ای نما حوالہ کیوہ۔ بزنجو فیملی کنتو برے، نم انت اس بلوچستان ٹی خواہرے، ای نمے ایتوہ، لیکن نن میر غوث بخش بزنجو نا لیگیسی ءِ بدل کننگ خواہتون۔ نن بلوچستان، نن دا ملک ئنا تہاٹی اور انٹرنیشنلی سطح آ میر صاحب نا کہ ہرا قد کاٹ اسکہ، او قد کاٹ ءِ نن گم کننگ خواہتون۔ نن بار بار نواز شریف ءِ انکار کرین کہ ننا جنگ، ننا جدوجہد او قومی محکومی نا خلاف ءِ اور دا جاگہ نا مظلوم و محکوم طبقات آتے کن۔ تو ہرا وخت آ کہ نن اسہ جاگہ غا مسن، بی این ایم اور میر صاحب آس be N D P, national party نن جوڑ کرین۔ ایمانداری اٹی نمے پاو کہ ننے میر صاحب تو کاریم کننگ نا کہ ہرا موقع ملا، 16، 17 سال، دا 16، 17 سال اٹی نن دا محسوس کرین کہ اسہ تو حاصل خان انتہائی خوددار انسان اسے۔ ارٹمیکو دائے کہ دا بندغ ٹی ہچو غرض و لالچ، ذاتی غرض و لالچ نا پن ئنا گڑا الو۔ مسٹمیکو دا کہ اوفٹی بھاز بھلو قائدانہ صلاحیت اس ئس، بھاز بھلو قائدانہ صلاحیت اس حاصل خان ٹی ئس کہ بروقت فیصلہ کرے۔ انتہائی دلیر ئس، انتہائی دلیر ءُ بندغ اس ئس۔ گو کہ داڑے حاصل خان نا خلاف ہنداخو بھلو کمپین اس چلینگاسس، ہنداخو بھلو کمپین اس چلینگاسس کہ حاصل خان فوج ئنا بندغ ءِ، حاصل خان اسٹیبلشمنٹ نا بندغ ءِ۔ ہندنو بھلو پروپیگنڈا اس حاصل خان نا بارہ ٹی ہناسس، لیکن کل گڑا ءِ او اسہ ہنداخو بھلو قداور ءُ بندغ اس اسکہ، او کس ءِ صفائی تننگ نا ضرورت ہم محسوس کتو کہ ای تینا ذات ئنا بارہ ٹی کس اسے صفائی ایتو، لیکن کل گڑا ءِ تینا اسہ 3 منٹ ئنا تقریر اسے ٹی صاف کرے۔ دا تمام اخس کہ سال تا سال دا مخلوق خواری کریسس، اونا خلاف کرے، دا پروپیگنڈا ءِ دریسس، سال تا سال تینا ٹائم ءِ ضائع کریسو، دا منفی پروپیگنڈا ءِ ارا ارا غا سر کریسو، صرف 3 منٹ نا اسہ تقریر اسے ٹی حاصل خان دا کل گڑا ءِ صاف کرے۔ اور ہمو بندغ آتے کل ءِ ہنداخو بھلو جواب اس تس کہ نما حیثیت مقام انتے، کنا حیثیت و مقام انتے۔ نن کل نم سیاسی ورکر ان، ظاہر ءِ سیاست دا سماج نا، the society نا تبدیلی نا خاطران ءِ۔ The society نا تہٹی، دا سماج نا تہٹی ہمو وخت آ نن اسہ تبدیلی اس اتنگ چانہ کہ نن تینا ارد گرد نا ماحول آن اور دا تبدیلی تیان نن آگاہ مرین۔ ننے آگاہی مرے، بحیثیت سیاسی کارکن اگر نن سمجھپنہ، ننے آگاہی افک نے، ایمانداری اٹ نن سیاسی ماحول اس پیدا کننگ کپک۔ سیاسی ماحول اس پیدا کننگ نا خاطران سیاسی طور آ آگاہی او انتہائی لازمی کہ نن تینا سیاست تے، تینا سیاست نا ضرورت آتے اور تینا سماج نا ضرورت آتے نن بایدے سمجھن بحیثیت سیاسی ورکر، اور ہموفتے نن مونی دین۔ اینو اگر ای نال ٹی ہم ہندا پاریٹ کہ اسلام آباد ءِ دا 70 سال ٹی دا جرات اسل متو کہ بلوچستان نا آبادی ءِ براہ راست کٹوتی کے، براہ راست 75 لاکھ کہ ارے بلوچستان نا آبادی، 30 پرسنٹ، 35 پرسنٹ بلوچستان نا آبادی ءِ براہ راست کٹ خلے کہ دافتے ای منپرہ۔ انتئے کہ اگر دافتے منک تو پنجاب نا قومی اسمبلی نا ہفت ہشت سیٹ کہ ارے او اس بلوچستان کہ بریر۔ اونا بنیادی وجہ انت اسکہ؟ اونا بنیادی وجہ بلوچستان نا دا نشئی آ وزیر اعلیٰ ئس کہ 6 گھنٹہ داڑکہ، 6 گھنٹہ انتظار کرینو، مشترکہ مفادات نا کونسل کہ ارے اونا اجلاس سے 6 گھنٹہ تورینو، داد وار وار آ تغان بش کیرہ، دا خاچک، ولدا تغان بش کیرہ، ولدا خاچک، لیکن اجلاس سے وزیر اعظم سلوک کل توسنو، منصوبہ بندی نا وزیر دا کل تولوکو، 6 گھنٹہ اجلاس سے قدوس کہ تورینو کہ برے دا دستخط ءِ ہلینی انت اور بلوچستان نا آبادی ءِ 75 لاکھ کٹوتی کے۔ دا بلوچستان نا بھاز بھلو بدبختی اسے۔ اور دانا ہتوکا دیرو۔ اسہ تو چلو ٹھیک کہ داد اسٹیبلشمنٹ اس، داد فوج اس، دا کل گڑاک ٹھیک۔ پولیٹیکلی دا دیر سپورٹ کرے۔ سیاسی طور آ ہمو بندغ آک دا سپورٹ کریر کہ ہرافک تینے بلوچستان نا والی وارث سمجھرہ، ننے۔